أرمي 26 ناب حزب سحارت بزفنو تمدقعتي معانا عين ما هي تمركب يوني ما هي تميركب مسورهم شفت وريدهم وقعت بتري لازم لما حتمت يوم أنا سلماوي حرسة جبارنا علىه كما لهم أتمس حيلهم حيل تبتاتنو ناي لبز الزارب أمس يلخو مالتي على إثرا منقست يلن علامة برجيدنا حمدو سلامنا تجراي ترايو أبتا تجراي كوكتيل كهشة مس قربت زفقر صراحة سريعو أنا خم حدركم دو سلام تعنا هابلي كما اللهم كما يتقني كبرات فتوات تقتاتل تشدن رياكت سوان جاي هني مسجن أنا እግዚአብሔር ይመስገን ሰላም ኣለኹ ንስኻትኩምን ከም ዝኸማይ ከምትሉ በዓል ምሉእ ተስፋዬ ሰብ ጸጋዕ ይነበርኪ ሰብ ሰላም ፍቕሪ ሰብ ረህዋን ሰላምን ከም ትኾኑ ምስ ስድራኹም ስኔትን ረህዋን ኣብ ስራሕኩም ድማ ሳልጦ እንዳተመንኹ ናብ ናይ ሎማዓንቲ ቪድዮ ክሰግር ማለት እዩ እሺ ሓራይ hi shouldn't hope that you are doing well in this program you complain that most of us we use the social media for wrong reasons and yet I don't see you bringing or reacting with people who come up with so many beautiful ideas. You yourself are glued to wrong ideas. يبلن له مالتيو AI إيرترا مالتي إيشي حراي سلازي نسخاسي سبات بزحات حسابات كم صنطلو وكان نسخاس حدش حساب كم صلوا ميلكا أرجيت جبريخا ويكا كومبلينت جبريخا جن بعلها زغنا حساب حسكا أيتمسني خان بعلهاون مس جوجيات حسابات استطابق كأخا you yourself are glued إلى مالتي glued so تطابق كأخا يبلن له مالتي yeah most of the case مبزحاتو كزي كم زي نجار زجاتم بخمية مسيلكا إيرترا حوي ويكا حفتي مسيلكي ومسيلكا مالتي وقال نودن كلتي اسم سلازوكل كابتي منشنا يتحبريتاتاتيو حجي أب سوشيال ميديا خطر اندحرد أخوينكا نابنت حدا جزء of course from the scratch program تسرح مالتي reaction video تخونتلو you give insights based on the former video مالتي قدم يلز أنحكا فيديو يمتصمو بزعبان السخاء نبع الخازلكا رديتن ملكتان هتجلس مالتي حجي أبترديت تجلس كلها تجبرهم تنقعاتات كاب سمعت وصيخا قالن تجبري خاتفتن مبر سبات ذهبوا رئيت يكون كان تويست تجبر ندير داري أكشن تزي كوين جن استفلي من قدلو مالتي from the scratch program سرح so there is another مالتي زخونة تيما ويكا ملأختي قالوا يو سلازي نت ملأخت نصو مسارة غير كأخا كله تم حسابات ويكا تسكريبت نايت فيديو تدالو مالتي حجتناتنا of course تسكريبت مايندنا لو تدالو نايت فيديو مبزحت زي جن جبرو خمسي agile method زبها مالتي توم based on insight كتبك لخانة كحساب سي based on the former video which is being talking مالتي ويكا being edited ويكا recorded by another person بخالي سب تجبر مالتي بيخا based كوينكا ريتو خاتجلس مالتي سلازي حدش program نمجمر كم نحسبنا زين حسب يكوننا بزحات حلقات يقطع مسلزلون محلقات مسلزلون يوم الصم دابد هنا مبزوط أنا program كا كمزي authentic زخون السبات رح مالتي ومالت تحبرت أنا يتمنش نوعلون تي perfect زخون تايم حلينا نعاتهم ماتش نخنجبر كنت عرينا مالتيو جنة ريتو خا وكانت ريتو خي بتعم إذا مسكن كبرت هذا اللي مالتي نجيشات تصفي واشرن حاونا كل نجار كا يجر منا له إزز بناس معاسيو للزبيلو بأخبرات الزرارة أملاخ منفس قدس يورد لنا إنا نبل إلني مالتي يعني اللي نجيش حوي ولا تناي مزررة بهدأت نصوت راح يكون أنت في نازل مالتي مغنياتو ناي مزررة بهدأت مسبات إهين مهين مبال ساعتهم تزراري بكا بحسب مرددا زمنشو كبهالخا مخباريو بهالو زي خبر زخون حبرة سب نحرد أن تفتر خير موداتو كابينا يمويو اتمسرتسي كابينا سوشيال بيز مو يحزو توقسي لها نزارب مالتي زي يلا نكو حجي اتمحبرا ونابرا اتنابرا تسافرا ناي ولدنا كواداس طعمي مالتيو كمزي اغريس غيركا ويكا اغريسيف كوين كاتمص خلخاس هدئ موبل حنزع نغركا هدئ موبل ادمصن ندو لك حزن ندو يلي يزاربكا مالتي احنا كن حجي تاي نغبر لنا ولا تهدئ بلمو حزن مو غلز بحال قال قديفنا اينا اسك ترغاغا سمعان نزودي كوف بلمو كنغركا دحر يلو زلزبنا نبره كافتيناي ادرينالين هرمون قطع مالتي ايش ليسي ناب ريلاكسيشن سنس ويكا سمعت ملس زبلنا نبره نجر نابو قديفنا اينا سلازي تاخات تغبر مالتي زلكا قالات سيكا متيخا تزاربون زخونه سب مالتي كاونسخا تسمعيكا صبوت يسمعيكا تعجزت سلازي يلا 50 تغبروا سبات ريخم تخونيكم مالتي تصاريف اورد يولو
حجزي كابتي بهلناون مالتي ينبر كتصرف اوف كورس እንዳጸረፈ ከሰምዕ ይብልከን ማለት እዩ ዳዊት ተስፋዩ ሽረን ሓወይ ሰላም ንዓኻ ይኹን ናፍልጦ ኣብዝናትካ ገዛ ሕማቃት ሰባተይ ተምጽእ ንኣብነት ሙሉእ ጥዑም ምዝጊ መትከል ዘይብሉ ንፋስ ናብ ዝነፈሶ ዝነፍስ ሓደ እዩ ይልንሎ ማለት እዩ ኣነ ቦገነይ ሙሉእ ጥዑም ምዝጊ ሓሳባቱ በቃ ናይ መወዳእታ ቅኑዓ ጥዑያትዮም ኢላ ይኮንኩን ናብዚ ዘቕርቦ ማለት እዩ ግን ከም ሓሳብ ኦልተርናቲቭ ዝኾነ ሓሳብ ሒዙ መጽኡ ማለት መመረጽ ሓሳብ ኣብቲ ዝውጋዕ ዘሎ ወግዒ በዚ እንተራእናየኸ ዝበሃሉ ዓይነት ፕሮግራማቱን ክህሉ ስለ ዘለዎም ከም ሓሳብ ሒዘ የመጽ ከም ዝበልከያ ግን ዳዊት ሓወይ ማለት እዩ ኣብዚ ሕጂ ሓደ ግዜ ክንሪኦ ዘለና ቅዋም ኣቃውማ ገለ ዝበሃል ነገራት ወይ ከዓ ናይ ቅዋም ናይ ሓሳብ ጉዳይ ኣይኮነ ማለት እዩ ዋላ ሓደ ግዜ ብዙሓት ሰባት ቅዋም ዋላ ኣልዎም ዴሊቨራቢሊቲ ዝጎድሎም ማለት ኣመሓላልፋ መልእኽቲ ዝጎድሎም بتحتنا النجارات حسكان أي مردا زقود لهم تعكس السؤال قال أيسان نزياتهم كلهم حجي بتسأبعي بالتحزة ملك عند حرد أجيرهم لهم obviously فلوت إمالتي أزيوم صبات برنامجات كسر خمس غولهم عن نمسوي فدت إمالتي so نزي قد دايك عمل كتنا خن زرارة بتلنا بزي بالكاتردو إلي تصفز قبر مالتي حراي أصلا بيل دري حنتري إتولاتني عند برهان عقوبة أنت شيرن حونا أنت شيرن عور دخا ناتينا أدا أيردا كانديو حساس إلو مالتي نماستي بابوجي عند برهان عقبه مالتي كبر فتون حاو مالتي نلاقي كان كل نجركا تردي ان اللي مالت صرف كم زي خونه فليت اللغي مالتي انا ادماريني يرادا لي ودي جبروخ مقاله قال يلاك خمين لاين الجهارنا مالتي بزغونه كن تردي كالخو مالتي نيو عليه منقدي تخكل يخا اتكرتي حابكم خون خلي مالتي يقرا اكبر لي كبر فتون حاو امنا من لو عند فيديو نحردا سغيرنا خ بزحات علالات አለው ዲም ኮይኖም yes of course ካብዚ ጀሚርና ማለት እዩ እዞም ኩሎም ጉዳያት እዚኣቶም ዝውግዕሎም ጉዳያት እዮም እስገር ደሞ Welcome to Shidden Reacts 1 محراي ابزنا له معانت فيديو حقوس جبرت تمرح ارمي 26 ናብ ህዝቢ ሰሓርት ብዝፈነወቶ መጥቃዕቲ ክሳብ ሕዚ ሓደ ሰብ ብጥይት እንትመውት 17 ሰባት በበትርን እምንን ሰደፍን ተወቂዖም ኣለው ዝብል ሓበሬታ ለምቀነ ሰማዕኹም ኣብ ሶሻል ሚዲያ ዝመላለስ ጉዳይ ማለት እዩ እስኪ እቲ ጉዳይ እዚ ጥሉል ሓበሬታ እንድሕርዳ ኣልዎ ኮይኑ ብዛዕባ እቲ ጉዳይ እዚ ማለት እዩ ሓሳብና ክንገልጽ ኢና ንርአዮም ቶም ሰባት ያው ዝሮማ አንተ ለጋጠመ ነገር አጋጣማ حنا ያው ናይ ግዜያው መንግስቲ ተመሪጽና ህዝብ መረጽና አካላቲና ምስ ማሕወር የኮይነ ደሞ አንቲ ኣብ ጣብያይ ስለማይ ዕቃይ ሐመድ ኢላው ባዕኹ ለሃለሁ ያው 46 ይሞጽዮም ተአካኪ ምስ መጸና ንዓና አይ ማይ ተመረክብ ይውኒ ማይ ተመየረክብ ምስወርኩ ተረክበለ ካይሎም በይኔ ያው ፎሊዮም ኸውዮም ማለት እዩ ወድሕሪዮ በሲስተም ዝነባር አመራርሓውን ማይ ተም ተቀቢሎም ሆምስ ጎር ድሓርት ህዝቢ ላአይ ተማይ ተሞንጢሎም ህዝቢ لمكينا تسقيلهم ساتهم تهزب الدحرية ويخدي مو مطرشوا لو زهزبي تملس لهم الدحرية نايتهم صايلهم بطيء توكي سوون بطيء مستقص لتهزب دما ياو لو علم كل خال كبل هزب جروب نايتهم كون على هالو طيت العلسيسا طيت توكي سومنا مالتي العلسيسا طيت بالتوكسلنا العلسيسا كلها زوان تهزب مش عارفة ياو حدا بحياله توقعنا سلازي ياو حنا لما عنتي بطيء توقعنا ناقاون تاي خمسون الناس اللي نفلت منقستنا أوزي على الرغر كل جبرنا أنا عندلي منقست زي أنا اللي علي وداي دكتور استيو بهزبي الدي سالم لعلي 4 سنة تمرض فيا وصيام سراوي وصيامنا كاو لعلي ممصام كنت هاي وينكم بأسة نية فينا كن مسئنا يلمنا وأنحنا سلامنا بأس يدلنا بأس بسلامنا نجزاء سلامنا الناجو ده حرب حيل بلو قدوفنا سنة سرعتنا لا قدنا يوم تلنا جن أو يوم بحيلي شفت وريدهم لعلي إسرائيل قالي وقعت بتري ببرت بزو مع انكر برت توقيعهم ببتر رأسهم تجديدهم حدا رح حلفهم لبهال كانت أبي عبد السلام قشرة تزقفتا ببرت توقيعوس بالوداقة بالحاجة لقن ساتهم ببرت عن حنا بإمننا قطعنا نيرنا اسمه هذا اللي نعمل مدرني أنا هو قليلا تتوقع بالأيام هاي الدور اللي مثل كم وكلاي البحر لما عنتي عطاوية هم زجيرو من اللي جورنا هاللي بتأيت مطيم أو نور سراوي بس صعب هم سماي كلاي البحر عيال زيو
ስለዚህ ለማዓት መጥዮም አና ሰላማዊ ሓረስታይ ገባርና ኣለኹ ኣምቢሎም ብጥይት ወቂዖም ጉድኣት ኣውፅሖም ለይብል ሓፃ هو እንደዚ ተኩሶም ኢልካ ሕጂ ኣብቲ ጉዳይ እዚ ማለት እዩ እዚ ሓጎስ ገብረ ዝበሃል ሰብ ኣነ የፈለጥኮን ዘለኹ ማለት እዩ ብሓጎስ ገብረ ትምራሕ እዮም ኢሎም ዘሎ ኣርሚ 26 እውን እዚ ጉዳይ እዚ ፈፂሞም እንድሕር ዳ ኮይኖም ኣዝዩ ብጣዕሚ ዝሕዝን እዩ ኣብቲ ኢንተርቪው ሕጂ ተገይሩ ዘሎ ግን ሓደ ትዘለዎ ሴቲንግ ወይ ከዓ እቲ ቦታን እቲ ግዜን ብኣግባቡ ገይሩ ዘርኢ ቀረፃ ኣይኮን ገይሮም ዘለዎ ንኣብነት ሆስፒታል ኣበየናይ ቦታ ከም ምዃኑ ተሓካማይ ኣበየናይ ሕክም ከም ዘሎ ናይቶም ዶክተር መረዳእታታት ናይ ሓቂ ድዩ ከምዚ ተሓካማይ መፂ ድዩ ተወቂዑ ካብቶም ውቃዓት ዝበሃል ዘለው ሕጂ ሰብዚ ማለት እዩ ዘነን ሎሚ ከዓ ዘመነ ቴክኖሎጂ እዩ ከምኡ እንትገብሮም እንተለው እንትፍፅሞ እንተሎ ትመጥቃዕቲ እዚ ማለት እዩ ኣብ ልዕሊኦም እንትፍፀም እንተሎ ዝሃብዎ ርእይቶ እዚ ኩሉ ተሓዋዊሱ እዩ መልሲ ክዋሃቦ ዝግባእ እዚ ጉዳይ እዚ ማለት እዩ ስለዚ ኣነ ብወገነይ ከም ዝረኣኽዎ ወይ ከዓ ከም ዝመሰለን እንድሕር ዳ ኮይኑ እቲ ሓበሬታ እዚ ትክክል ዝመስል ነገራት ሓደ ነገር ኣለዎ ትክክል ዘይመስል ነገር እውን ኣለዎ ትክክል ዘይመስለሉ ነገር ከም ዝብሎ ዘሎ ማለት እዩ ማሕተም ተቐቢሎም ንዓይ ግዚያዊ ኣመራርሓ ተወኪለ ዝተሾምከ ይብል ሕጂ ንዑ እንድሕር ዳ ማሕተም ተቐቢሎሞ ምናልባት እቲ ግዚያዊ ኣመራርሓ ዘይኮነስ እቲ ነባር ኣመራርሓ እውን ክቅፅል ደልዮም ኢልና ንሓስብ ንኽእል ኢና ነቲ ነባር ኣመራርሓ እውን ሕዲጎሞ እዩ ዝብል ሞይ ዝተመሊሱ ማለት እቲ ሰብኣይ ክልቲኦም ዘረባታት ንእሽተለይ ኣብ ውሽጦም ዝኾነ ሓሳብ ዘለዎም ይመስሉ ማለት ወይ ብኣግባቡ ኣብቲ ምምራፅን ኣብቲ ከይድታትን ዘሎ ነገር መፍሕፋሕ ተፈጢሩ እንድሕር ዳ ኮይኑ እውን ብኣግባቡ ምርዳእ ይከኣል ነይሩ እዩ ማለት እዩ እዚኣ ሓበሬታ ዝጎድለ ሓበሬታ እያ ብኣግባቡ እንድሕር ዳ ተፀኒዓ ወይ ከዓ እንድሕር ዳ ረኺብና ኣብ ዝቕፅሉ ሓበሬታታት ግን ማለት እዩ ብሰፊሑ ሓቂ ተኮይና እሞ ብጣዕሚ ዝሕዝን ጉዳይ ስለ ዝኾነ ብደንብ ንሰርሓሉ ጉዳይ ዝኸውን ክሳብ ሕጂ ዘሎ ሓበሬታ በዚ ጉዳይ እዚ ገጢሙና ዝብሉ ሰባት እዮም ዘለው ንሳቶም ከዓ ከምቲ ዝረኣኽሞም ተኮይኖም ኣብቲ ሆስፒታል ነቲ መንእሰይ ማለት እዩ ከምዚ ኢልካ ተዛረብ ከምዚ ይበል ይብልዎ እዮም ሕጂ በፂሕዎ ንሱ ናይ ምዝራብ ክእለት ስለዘይብሉ ድዮም ዝሕግዝዎ ዘለው ወይስ ተዛረብዮም ዝብልዎ ዘለው ኣብቲ ጉዳይ እዚ ንባዕሉ ማለት ንሳቶም መኺሮም ይዛረብ ዘለውን ኣይፍለጥን ማለት ስለዚ ንኩሉ ዳይለማ ናብ ዘእቱ ነገር ካብ ሒዝናያ ንኸይድ እውን ካብ ዘይገበሮ ተኣርሞ እንድሕር ኮይኑ ሹም ጥፋእ ዝኸውን ትክክለኛ ሓበሬታ ክሳብ ዝመፅእ ተሓጂ ዘላ ሳስፔንድ ዝኾነት ሓበሬታ እዚኣ እያ ማለት እዩ ቆሪፅካ ምሕላፍ እውን ዋጋ የብሉን ኤንዌይስ ቀፂልና ኣለና ዘይከኣል ኣይኸውንን ይኽበሃል ሕጂ እውን ነታ ፅንዕቲ ቅዋም መግለፂና ኣብኡ ክንዓስለ ኣለና ኣይሕፈርኩምናን ብምርኩስ ተመሪሕና ታተልና በልና ዝደየብኩም ወደይብና ኣለና ንሕን ፅንዓትን ኮይንና ጉልበት ረኺብና ኣይኮነን ንእስነት ሒዝና ኣይኮነን ዓዲ ስለ ዘላትና ንሱ ስንቅና ኾነና እዩ ንሱ ኒሕና ኾነና እዩ ግን መቃቐልቲ ህዝቦም ዓቕሞም ዘይእኩ በተንቲ ናይ ፀላም መላእክት ናይ ሰላም ሸይጣውንቲ ናይ ቅንዕና መሃይማት ናይ ተንኮል ሊቃውንቲ ከመይ ኣለኹም እቱም ጀጋኑ ክትነብሩና ኸኣልኩም ምእንተ ህዝብኹም ምንባር ትስእኑ ጋዕ ዘይትብሉ ምእንተ ትግራይ ኩላ ትኾኑ ግን ስምዒታውያን ርግኢልኩም ዞባኹምን ከባቢኹምን ብዝግባእ ዘይትትንትኑ ውሽጣዊ ዓቕምኹምን ህልው ኩነታትን ዝሃገር ብልክዕ ዘይትመዝኑ ብንሻኣት ዘይእመን ተኣምኑ ከመይ ኣለኹም ኣቱም ምስ ሓይልኹም ሓይሊ ትበታትኑ ምስ ግዜኹም ግዜ ተባኽኑ ምስ ጽኑዕ ህዝብኹም ጽንዓት ትስእኑ ኣብ ክንዲ ናብ ህዝብኹም ምውራድ ናብ መፅነቲኹም እንቃዕሪርኩም ስልጣን ትልምኑ ከመይ ኣለኹም ሓራይ ግጥሚ ዓወት ወዳጅ ማለት እዩ ኣዝያ ብጣዕሚ ትገርም ኣብ ቦታኣ ኣብ መስመራ ትክክለኛ ዝኾነት ማለት እዩ ነጥቢ በቃ ነጥቢ ብነጥቢ ሪብ ቁፅሪ ማለት እዩ መልእኽቲ ግጥሚ ብተፈጥሮኡ ብባህርያውነቱ ባህርያት ግጥሚ ካብ ዝበሃሉ ሓደ ቁጥብ ዝበሃል ማለት ቁጥብነት እዩ ይቁጠብ እዩ ብዙሓት ቃላት ዘይኮነስ ውሕዳት ቃላት ግን ብዙሕ መልእኽቲ እዩ ዘመሓላለፍ ይበሃል እሞ ብከምዚ ዓይነት ነገር ከዓ ኣዝዮም ፅቡቕ መልእኽቲ ማለት እዩ ብፍላይ ከዓ ምስ ወቕቱ ዝኸይድ ዘመሓላለፉ ሓደ ዓወት ወዳጅ እዩ ኣምፃልና ኢልኩም ነርኩም ማለት እዩ እንሆ ከዓ ናይ ልቢ ዝዛረብ ኣምፂ ኣለኹ ማለት እዩ ቀፂልና ናብ መምህር በየነ ኣብ ኤርትራ መንግስቲ የለን ህዝቢ ወረቐት እትዩ ድምፁ እትዩ ዝመረፆ ዶባት ዝሕሉ ባሕሪ ዝሕሉ ኣውቶሪቲ ዘለዎ ስልጣን የለን ወታደራዊ ስርዓት እዩ ዘሎ እዚ ንዓይ ምስ ብዙሓት ሰባት ዘባእሰኒ ፅሉላት ስለ ዝኾነ እዩ ዝበኣሱን እምበር ኣብ ሪያሊቲ መንግስቲ የለን ኣብቲ ሃገር ሃገራውን ህዝባውን ውክልና ዘለዎ መንግስቲ የለን ኣነ ንሱን ማዕረ እያ ያው ኣነ ሓይሽካ ብገለ ጉባኤታት ብድምፂ ይመረፅ ኣቦ ወንበር ይኸውን ኣፈኛ ይኸውን ኤክስኪዩቲቭ ይኸውን ኣነ ሓይሽካ ትዝመርፀኒ ህዝብኻ ህዝቢ ኤርትራ እዩ ኣብ ደገ ይሃሉ
ما بتفعل لهم معتي حلو صوت جيجا إساس حلاو تاريخ حلاو لونت حلاو ناس النت إيرترا جيركا نزق قوم زل أكل كا سلطان كم زي بقولوا بزعب عدوم بزعب مريتهم كزارب حلاف النت كم زي بقولوا جيركا مزراب مجمرتا جوجيو برجعنا حمدو مجمرتا استرجع تجايز دلي نعاي تقالش حراي أبز قداي زي مالتيو ممهر بينا ويكا وفوي أزيو بتعم زقرم قدمي حدا معلتا بيلو مالتيو مس براخة شو أبستا قبرناي انترفيو بريميرينج ويكا لايف بريمير ملكوع بستريم ملكوع تلقو مالتيو زقرم أزيو زقرم نتبتاتن أرأستني على العلات اللو مدهن كم تنفوت مالتي مدهن قبر سلاسي طبق زخون حتوتات ون حاتيتاتون رأي مالتيو أزيوم تنكرات حتوتات مالتنا دايلة ما زقتو نعنو علون مالتينا فتنا زقتو زموصلو حتوتات حاتيتاتو نايب حقنا مزراب تخوين جن أستات مئتن قلن سب شحري ولو مالتي تعزباي بتعمي فلي زبالة مالسي كساب حجي سمعنا يبزين فلت ملكعو بزعاب رجينا حمدو أقاومو أكايدو قلقلة نايب حقون السب أي سي بزعباتي زقبر زولناي قرن أفريقيا أو قدونا زكيار زول نجار دارجان الصور ملقت له ويكان الصور أمت له زم حلال فو ملقتون زنت سريو علامون زنت سري إن ختبل زخلة كأيو مالتيو أبز قد دايز تتقراريسو بزح فيديو تاتي زم حلال في زول بمحاورة وميديا مالتي تخكلني انترفيو ملو حد ساعة 5 قلن دقيقة سميع مالتي خمس له ممهر بينا خزاربت له دارجان مبزحته جزية أيسل شو كانون بتعمنا أنقاط طعمون تخكليو political correctness كم زلوا تخكليو تحجي زلوا جمجامن وصيت نايت قال سخون زخل إمامة نحنا مبزحته بزحت حتوتات كابزحته الطو مالتيو قداي بحري قداك أي بحري قداي شنخ بشنخ تقرأي زلوا مسدوبات كزلوا ركب سلام ناي مخان قداي structure محاورن وكأمريحنة برجيدنا حمدو بتقلالو أتقلل بلاد ما علامة برجيدنا حمدو انت حاجة برخم زمصو ناي مودعتاون برجيدنا حمدو بزحجي ساعات تمص يوم مسماني يوم ركب كمسرو تزداليو نيرتراويان كذهبوا وربح لو مدينة أبنت بفلاينتهم كاب استفارالي كبابتات مالتيو زقففو زقصر قال زلوون سلازي قداي دبلوماسي زلو ركباتيهم تحاتيتهم نيرهم نخلو خاك كم مزقص يملسوا مالتيو تبع أزيو زقرم ملستات زملسوا انترفيو علىكم تسمعوا تسفاي قبر بزحات سبات كزاراوي يوم رقصني ايجن مالتيو تبزبل الزراوي اولنو يكا بتعمي نتي زنبره كونتكست بيزد زخونه حتوتاتا مالتيو بو متن زركعن عقاب زخونه ملسنيو مليس الله زلو مالتيو يبللنا نيدنا بناتي وكان حجي بتعمي يتقرم ولا تريت زي مالتيو اسكي بعين خالوت دما اسكي وفيو نبعلو تكل يغلصون ويكا حسابي لم زغلصو اسكندره برجيدنا حم مجمرتا استرغاغت تግራይ ይዘሊ ማንያቱ ንዓይ ተቃሊሱ نعاي ليو داسات أفريسو نعاي ليو نيرتراويان أصنيتو نعاي ليو كساب حجخا سلام نهزب إيرترا خليو ومزلو علامة برجيدنا حمدو سلام ناي تقراي ترايو نعا إلوخ أيو واغا خفيلو يردانا له دلو جيدا اتم تدربش نازلنا اتم برجيدنا حمدو كتدنا قرود فتنو زلوهم كا دلو جيدا حلافيهم بريسيدانتهم بتسهم تبلوه أو تيوالو حكي دي خايت غيرنا علامة نساتكم علامة we know that حراي نقص الحجن السو كم إلي تزاربن مبزحتو ساعات مالتيو كبابي حد ساعات نقلن يخون لك قلباتنا كبر بريزيدانت سياسة فورك انترفيو بزعبا إرترا يوقعو بزعبا مسكبابي أخلو هزلو زمدنان ركبن سلامن بخميك مسرت كم زخل علامة برجيدنا حمدو خا أبزي انتا يخون زلو عبركتو انقدوون كتصاوة زخل تارا مالتيو انتا ايو زبل نقرات يوقعو زي كم طولو زلا مالتي حانت قنچو بيلكا خمجي عين الزرباتات نايم الزراب تايد بحلالو اندي عرفت الزربا مالتيو حجي إرترا سلام كتكون اللو عند حرد أخوينوس تقراي سلام كتكون اللو واي نيرتو وقع مالتي إثيوبياون سلام كتكون اللو سودانون كومو مالتيو سلازي أما أخل ركبات نايتن كلن عدتات ويك أنايت دبلوماسي اند حرد تزي تسرحيلو تزولو لو ألاو ركب نايب عالخا لو ألاو عدخا تحلو اندحركو ينكاس نايكالوت لو ألاو يان هاجرات سلام تزي تحيسكا ايو كمزين خوون تخوين دما لو ألاوي منغستي لو ألاو نت زخبر نايكالو سبات لو ألاو نت بخالي بهلا زي تحس مالت كشوا من تكلن سلا زلو إز قال زلو زبل حسابي نيرو حدا جزء نسبات كنوص قالهم سلن نمبر بتزربازي مالتيو ولا تزرب وعيلو تزرب تزحدر بتزاري وزنبره مسرت مالتيو نتا ناي انترفيو زراخوا توصا ነገር يبلن ناتي حساب مسؤت ممئ سلا زي كونتس ولا نخالت ونص الإي زي كون زري إلا حماء زي كون تزاري ولا تخيل الله خيرو سلامة وممارصات كنجبر كمن نخيل نمنتاي نربح زي نوعلو في اللياتنا ونتخونه زبل بزح نجر بزعوا إيكونومي بزعوا محبراوي بزعوا بوليتيكا وده حساب قديات مالتي طلالو زده حسسلو
ብፍላይ ከዓ ማለት እዩ ብዛዕባ ናይ ክልተ ሉዓላውያን ዓድታት ርክብን ንሳቶም ከዓ ዝገብርዎ ዘለዉ ቃልሲ እዚ ንኸርኢ ምዃኖም ዝሓበረሉ ኢንተርቪው እዩ ኤርትራ ናት ፈሰይ ንስኻ እውን ኣብታ ትግራይካ ኮፍ ተልካ ይሕሸካ መሬት ኤርትራ ተረጊፅኩም ኣብ ኣጥራሕ ተቐቢርኩም ይተርፉ ሕጂ ምፅኢኹም ለይ ነዚ በሎ ኣነ ዓገብ ኣይብሎ ንውፊ እንታይ ገይርኒ ንፉዕ ኣንበሳ እዩ ዝብላኒ ኣርኣያ ኮይኑ ምስ ጎረቤት ዘፋቕር ስራሕ ሰሪዑ ስለዚ ንውፊ ከንቅፎ ኣይግባእኒ ብፖለቲካ ይኹን ብገለ ይኹን ማለት ግብረ ሰናይ ውሽጣዊ መንፈሳዊ ፀጋይ መንፈሳዊ ሓይሊ ውፊ እውን ካብ ቀደሙ እቲ ሰናይ ግብሪ ኣብ ሊብያ ከሎ ገለመለ ኢልኩም ታሪክ ትዛረቡ ሰሚዐ ማለት እንዳር ሰናይ ግብሪ ኮይኑ ምስ ፖለቲካ ዝምልከት ኣይኮነን እዚ በቃ ናቱ ሰናይ ግብሪ ትወድእ ኣላ እሞ እንታይ ኣለዎ መንግስቲ ኤርትራ ከምኡ ተዝገብር ንፉዕ ሰናይ ምግባሩ ኢላ ምንኣድናዮ መንግስቲ ኤርትራ እሾኽ እዩ ንወዲ ዓዱ ኣየቕርብ ንሓዉ ኣየቕርብ ህንፃ ኣይሃንፅ ምስ ሰብ ኣየዳወበካ ምስ ሰብ ኣየጋይሸካ ባሕሪ ተኸርዲኑ ጨው ጥራይ ተሰኪሙ ዓሳታት ፀቂሎም ይውለዱ ኣርጊ ይሞቱ ኤርትራ ከማን ዓሳ ይበልዕኒ ስለዚ ብምንታይ ኣሁን ከተመሳስልዎ ማለት እዩ ብምንታይ ኣብኡ ከይዱ ኣብ ከምዚ ኢሉ ተዛሪቡ ገለመለ ብፍላይ ኣነ እንታይ ይብለኩም ዝዓይ ሰብ ኣይትፅርፉ ዝዓይ ሰብ ክተናእሱ ኣይትውዓሉ ይጂ ኮለ ጉዛይ ዘድሕና ይብላ ኣነ ከመሓድረኩም ደቆኮይ ከመሓድረኩም ሰላይ ሒዘብ ዓለይ ከመሓድረኩም ቶም ሰላይ ልእኽ ቢለ ንዕኦም ብጮልኩም ዘይተሎም ከመሓድረኩም ዝኣሰርኩ ኣሲረ ዝበልኩ ከመሓድረኩም ሓራ ይበሉ ሓራይ እሺ ብዝኾነ ማለት እዩ እዚ ናይ ሎማዓንቲ ቪድዮ ነይሩ ክሳብ መወዳእታ ዝተኸታተልኩም እዚ ዝመስል ማለት እዩ ዳርጋ መብዛሕትኡ ኣብዚ ጉዳይ እዚ ዝተዳሰሰ ጉዳይ ማለት እዩ ክልተ ጉዳያት ዓበይቲ ጉዳያት ርኢና ነርና እቲ ሓደ ጉዳይ ማለት እዩ 426 ኣብ ከባቢ ሰሓረት ሳምረ ሓደጋ ኣውዲቓ ድያስ ኣይወደቐትን ዝብል ነገር እዩ ነይሩ ማለት እዩ ወይ ሓደጋ ኣብፅሓ ድያ ኣብፅሐትን ዝብል እዩ ጥሙር መልእኽቲ ሕጂ እውን ማለት እዩ ብዛዕባኡ መልኪትና ክንሰርሕ ኢና ምክንያቱ ድምፂ ህዝብና ክንከውን ግዴታ እዩ መወዳእትኡ ድምፂ ኩሎም ማለት እዩ ተጋዳላይ እውን ኮይኑ ከምዚ ዓይነት ስጉምታት እንድሕር ወሲዱ ተኮይኑ ማለት እዩ ክወስድ ከም ዘይግብኦ ብኸመይ ክመሃር ኣለዎ ዝብሉን ክነውግዓል ኢና ማለት እዩ ዘይወሰደ ተኮይኑ እውን ፀለመ እንድሕር ኮይኑ እውን ፀለመ ብኸመይ ከም ዝፍሽል ሚድያ እዩ ዘቕርቦ ማለት ካልኣይ ከዓ ጉዳይ ናይ ውፊ ኢንተርቪው ዓለም የደኒቑ ዳርጋ ክትብል ትኽእል ኢኻ ማለት እዩ ብዙሕ ሰብ ዝፅበዮ ከም ዝነበረ እውን ማለት ብማኢት ኣሽሓት ካብ ዝተረኣየ ፕሮግራም ትምልከቶ ናይ ባዕልካ ዝኾነ ተወስዶ ኣናላይቲክስ ኣሎ እዩ ማለት እዩ እዚ ኩሉ ኣብ መሰረት ኣብ ግምት እቲና ማለት እዩ ንብሎ ነገር ንሱ እዩ ካብኡ ዝሓልፍ ነገር ነይሩና ኣይኮነን ማለት እዩ ብጣዕሚ ኢና ተገሪምና ቀፅልሉ ማለት እዩ ርእይቶ ዝሃብኩም ንሰባት ሕማቃት ሰባት ናብዚ ጉዳይ ካይተምፅእ ናብዚ ቦታ ካይተምፅእ ሕማቃት ጥዑያት ዘይኮኑ ማለት እዩ ፅቡቕ ዝኾነ መልእኽቲ ዘየመሓላልፉ ሰባት ኣይተምፅእ ዝበልኩም ንሰባት ከዓ ይቐኒለይ ማለት እዩ ተረዲእኩም ኣለኹ ክብረት ይሃበለይ ብዝተኻእለ መጠን ከምዚ ኣብ መንጎ ክልቲኡ ህዝብታት ይኹን ኣብ መንጎ ናይ ሓዲ ዓድታት ህዝብታት እውን ተኾነ ፅልእን ቅርሕንትን ዝፈጥሮ ሰባት ማለት እዩ ንኸይነምፅእ ክንሓስበሉ ኢና ልዋም ቅነ ክኾነልኩም እየ ዝምነ ፀፅቡቕ የስምዐና ቻው ድሕና ቀኒውታ Good light. نحن نحضر تحوات إيمان